بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین، اور پروگرام وسیب دے حالات۔ اج ساڈے نال موجود ہن جناب ساڈے ملتان دا بہت خوبصورت مہاندرا، ہک ایسا نوجوان کہ جنہیں ہر کم دے وچ اپنا نام منوایا ہے، اور اللہ رب العزت ایسے لوگوں کو ہمیشہ سلامت رکھے، اور ایسے لوگاں دی خطے دے وچ اور ملک پاکستان دے وچ ساکوں ضرورت ہے۔ اج ساڈے نال موجود ہن جناب اللہ داد خان ایڈووکیٹ صاحب۔ انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ وسیب دے حالات کیا ہن اور تساں ایں ٹائم موجودہ کیا کریندے پئے وے، تہاڈی مصروفیات کیا ہے، ایہہ ساکوں کیا ڈسیندن۔ جی، السلام علیکم سائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وعلیکم السلام۔ میں شکر گزار ہاں جھوک ٹی وی دے تمام ساتھیاں دا، تے جیہڑا تساں ایہہ نواں پروگرام شروع کیتے، وسیب دے حالات، میرے کوں بڑی خوشی تھئی ہے کہ ایں ٹائم ضرورت ہے وقت دی کہ اساں وسیب دے حالات کولوں آگاہ وی ہوؤں تے اوندے کولوں وی پہلے، کیونکہ صرف آگاہی ضروری کائنی، ساکوں ایہہ وی پتہ ہووے کہ اساں انہاں حالات دا مقابلہ کیویں کرنے۔ اوندے وچ اساں وقتاً فوقتاً کوشش کرینے ہیں، بلکہ میں ہک رائے ڈیساں کہ تساں جیہڑا ہے ہفتہ وار کوئی پروگرام شروع کرو جیندے وچ حالات دی آگاہی وی ہووے، نال اوں حالت، معاملہ کوئی وی ہووے، اوندے نال نبڑن دا کوئی نہ کوئی سارا منصوبہ بندی ساڈے کول ہووے، تاکہ جے توڑی ساکوں ہک عام آدمی دی حیثیت نال ساکوں جیہڑے ویلے قوانین دی آگاہی کائنا ہوسی، اساں درست طریقے نال اوں حالت کوں بہتر نہ کر سکسوں۔ تعارف تساں کرا چھوڑے، اللہ داد خان جوئیہ، ایڈووکیٹ ہائی کورٹ ملتان، ضلع کچہری دے وچ وکالت کرینا۔ میرا جیہڑا ہے او وسیب دے حالات دے حوالے نال جیہڑی سروسز ہن، او دا قانون دے حوالے نال ہے کہ کوئی وی متاثرہ شخص ہووے، جیکوں قانون دی ضرورت ہووے، او اساں حاضر ہیں۔ کوئی مستحق ہووے، اساں فی سبیل اللہ وی اوکوں امداد فراہم کرینے ہیں۔ اوندے علاوہ ضلعی انسانی حقوق دیاں کمیٹیاں بنن، او پنجاب صوبے دے تقریباً 36 اضلاع ہن، انہاں سب دے وچ انہاں کمیٹی دا قیام کیتا گئے۔ ملتان دے وچ ضلعی کمیٹی دا میں ممبر ہاں۔ جناب جیہڑے ایں علاقے دے ڈپٹی کمشنر صاحب ہن، او ایں ضلعی کمیٹی کوں بطور چیئرمین جیہڑا ہے او لیڈ کریندے پئے۔ لیڈ کریندے پئے۔ اوندے علاوہ ڈپٹی ڈائریکٹر سوشل ویلفیئر ایں کمیٹی دا سیکرٹری ہے۔ اوندے علاوہ پولیس ڈپارٹمنٹ دے جیہڑے سٹی پولیس آفیسر ہن، او بطور ممبر ایکوں کرینن۔ ایویں ہی جیل خانہ جات دے جیہڑے ہیڈ ہن ضلع دے، او وی بطور ممبر ٹریٹ کرینن۔ ایندے نال نال وومن ایمپاورمنٹ دی جیہڑی منیجر ہن، ڈسٹرکٹ آفیسر ہن ملتان دی، او وی بطور ممبر ٹریٹ کرینن۔ اوندے علاوہ ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر، جیہڑی ڈسٹرکٹ ایجوکیشن اتھارٹی ہے، او وی بطور ممبر کرینن۔ اوندے علاوہ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر جیہڑے ہن، او وی بطور ممبر کرینن۔ میرے علاوہ میرے ہک بئے وی سوشل سیکٹر دے دوست ہن، سرفراز کلیمنٹ۔ سول سوسائٹی دوں اساں ڈو جیہڑا ہے لوگاں کوں اپوائنٹ کیتا گئے۔ تے تہاڈے چینل دے حوالے نال وی میں آکھساں کہ ضلع دے وچ کہیں وی شہری کوں کہیں قسم دی کوئی اوندے حقوق دے وچ اوکوں مشکلات تھیندی پئی ہووے، حالات دے وچ کوئی معاملہ اوکوں ایسا ہووے کہ اوندے نال کوئی ناانصافی تھیندی پئی ہووے، کوئی انسانی حقوق دی پامالی تھیندی پئی ہووے، تاں او ایں وسیب چینل دے حوالے، جناب دے جیہڑے جھوک ٹی وی دے حوالے نال وی ہے، تے وسیب دے حالات ایں پروگرام دے وچ وی او تہاڈے توسط نال ساڈے نال رابطہ کر سکدن۔ حسب استطاعت جیہڑا ساڈے لائق ہوسی، اساں انشاءاللہ اپنی ضرور سروسز ڈیسوں۔ اچھا، میرا ہکو ہی سوال ہے تہاکوں کہ جیہڑا کہ پولیس جیویں بندے کوں تھریٹ کریندی ہے یا مطلب ٹارچر کریندی ہے، اوندے تے بس میرا تہاکوں ایہو ہکو ہی سوال ہوسی کہ اوندے واسطے تہاڈے کیا خیالات ہن؟ ڈیکھو سر، ایں ضلعی کمیٹی دے جیہڑے اختیارات ہن، او باقاعدہ گورنر پنجاب صاحب دی طرفوں ایشو کردہ ہن۔ ٹرمز آف ریفرنسز جیہڑے ہن، او ایں کمیٹی کوں اختیار حاصل ہے کہ کوئی وی جگہ جیہڑی الیگل کسٹڈی دے وچ اگر کہیں وی پولیس آلے نے او پولیس سٹیشن دے اندر رکھا ہوئے یا دیگر کہیں وی پرائیویٹ جگہ تے رکھا ہوئے، تاں ساکوں ایہہ اختیار حاصل ہے کہ اساں اوندے اتے ایکشن گھن سکدے ہیں۔ چونکہ کنسرنڈ سٹی پولیس آفیسر ساڈے ممبر ہن، جیہڑے ویلے ساکوں پتہ لگسی، اساں فوری طور تے او آئیڈینٹیفائی کریسوں، انہاں کوں ڈسیسوں تے او ایندے اتے ایکشن گھنسن۔ اگر غیر قانونی اوندی محبوسگی ثابت تھی ویندی ہے، تاں اوں پولیس آفیسر دے خلاف بمطابق قانون کارروائی وی تھیسی۔ جی ناظرین، ساڈے نال اج ساڈے پروگرام دے وچ وسیب دے حالات دے وچ موجود ہن جناب اللہ داد خان صاحب، اور ساکوں ڈسیندے پئے ہن کہ ساکوں اپنے فائدے یا ساکوں جیہڑی قانونی سہولتاں ہن، او کیویں گھننیاں چاہیدیاں ہن۔ یقیناً جیہڑے ساڈے ورگے بھولے بھالے لوگ، دیہاتی لوگ، انہاں کوں اکثر اکثریت وچ پتہ کائنی ہوندا کہ ساکوں حکومت کولوں فائدہ کیویں گھننا ہے یا ساڈے جیہڑے معاملات ہن انہاں کوں حل کرن دا طریقہ کار کیا ہے۔ اور انہاں نے بڑی خوبصورت گل کیتی ہے، صدقہ جاریہ سمجھ کے گل کیتی ہے کہ کہیں وی شخص کوں اللہ داد خان صاحب دی کتھائیں وی ضرورت ہووے، کہیں وی معاملات وچ ضرورت ہووے، ساڈے کول انہاں the number تساں گھن سکدے وے۔ اور انشاءاللہ تعالیٰ ساڈی کوشش ہوسی کہ اساں ہفتے دے وچ ہک پروگرام وسیب دے حالات دے حوالے دے نال اللہ داد خان صاحب دے نال مل کے انشاءاللہ تعالیٰ کریندے رہسوں۔ اور یقیناً ناظرین، تہاکوں پہلے وی تساں پروگرام ساڈے پسند کریندے وے، لائک کریندے وے۔ اج دے مہمان دے بارے چ، اج دے پروگرام دے حوالے تساں ساکوں ساڈے کمنٹ چ ضرور لکھسو۔ اور کہیں وی دوست کوں انہاں the number چاہیدا ہووے، کوئی مشکلات ہووے، کوئی پریشانی ہووے، سرکاری حوالے دے نال، پولیس دے حوالے نال، یا مطلب کہیں نال زیادتی تھیندی پئی ہووے، ساڈے نال تساں رابطہ کریسو، انشاءاللہ تعالیٰ ساڈے کول جتنا اک تھیسی اساں تہاڈے نال تعاون کریسوں۔ بہت مہربانی، شکریہ۔